كتار تركوبو زغبركم تعذبتنا كمي تمسيوم لك ساعة شعات آخلون لهم حمشي دشان حسم شسترالو زيناتات وشتن واتسان كوربالكم ترالي لهم كصافة تعمل من كتالكم بغبر زعدمي كاي الحرقة فلما قلنا بغندنا توتاتو فيلم أبي ارتراح حمام عصون مكو تصارن مدفان وصيتا وسرح يعمل معه أبي زوبا كاشباركا برسات أقرب نمكتا ورسرحات كاير تحديدو أبي زوبا دوباو كيه بحري زناب أب هنساتاتن تريتن قدات أوليدو أبزيناتات وطاي أب قدام منفونا كلتشان عسران أبي كونغو كينشاسا وستخايد متقعتات بالعلي حريش حنسا سيميتن سلمان السوات أوتيرون من قصي ليبانوس بقداء حركة نوتكي تحتى تزخونوس قبا موضعات كبيرنا لهم مخان قريسو أمريكا بالعلي إيران تسمع زولونا يتوارك قداكنا واحد تسرح كمزلا حبيرا زرزر زينا أبي ارتراح حمام عصون مكو تصارن مدفان أبي مكل خالن مفواسن زرهاب وصيتا وسرح يعمى مالو وكيل رينا بنا في الساعتين زردالو زينا وتصاب سامسوم هيلا أبي ارتراح حمام عصون مكو تصارن الريسكان مدفان وصيتا وسرح السلاسل كمزلو أب منستر عنا حلفها قراو مدب مكو تصار عصو آتو السلام محرت أب مسئرينا أب زكايدك على محتت قليتهم بزوت استراتيجين أب مكل خالن فواسان زتو كورست تكبر مدباتن كونتات عصو أبي ارتراح كاب جزين أب جزي بزحروي من محياش بممتع أب بزح كبابيتات نابستحات درجة وريدهم زلو زتقاسي آتو السلام أب شحن شعات 290 شمونتن أستات 53 كاب حدا حسابات زنبري متقل ملكفتي أب كل تشحن 4 أب حمشته كاب حدا كم زورده كاب شحن شعاتبيتن 9 شمونتن كساب كل تشحن 10 سلستن دما متن ملكفتي عمتاوي بقمقام بتشعاتن 4 مئتاويت انانكيه كم زمصه كمون متن موت كاب 10 مئتاويت اب شحن شعاتبيتن 9 شمونتن نابادو نطبي بادو 2 مئتاويت اب كل تشحن 15 كم زوره دبريهم بزي مسرت كاب كل تشحن كساب كل تشحن 15 بستخايده صعري متن ملكفتن موتن ب 85 مئتاويت نمنكايو كم تخاله بمغلاط دما ازي غسغاس زي عب كوانت هوني نمكو تصارون ناب زيرو نمورادن غنا بزوح سراح سلسترف ناب تشتن مبصح منستر طعنا زدلي قرب مدهانيتن عام سبد بموداد زمسغن سراح يكايد كم زلو فليطوم حلفه كنت 10 عامات بزح عامات تمزي له بزح كايات ناب تحت درجه نا ورده يخيدالو تصعر زلو حجي خميركا تقليلكا تطفو كم زي ملس تقبرو عينت يزلوت ساعات مالتي ناب زيرو خطوه كل زي كل راح يكون المزحات بزح نيرو ناب تحت خطوه كله يقلل مالتي جي ناب تني مودعتا مايل ونودعتا كيلومتر عينت ويا ناخذنا إلى زلنا مالتي أتو سلام أسعيبو ترئيونا يتحمام كبوتانا بوتا سلزفلالي ككم بوتوهم مقوطات أرم ميلاتات وطيو أو كل تشحن سلاسان عصو كب عالم مدفع ودبت عنا عالم بزوط أنو مرحب ولنا مسرت ملكفت عصون بعصو السعب موتن بالعلي 9 مئتاويت من الكاي يسرح كم زل حبيرهم نقطة لزلنا ميلاتات كل زباتات نقص زباتات أب حدا درجة سلزي كونه تمشيونة المحلاف عصون كبوتانا بوتاس زفالة أب ببينو بوتات ببين عينة ميلاتات ناتتقنكا كم زي 7 مريتين ببورب حرام وزع عينت ببورب بوحد حرام نوزعنا نقولي نوزان زباتات ومحدار كراويتات نوزعنا نكفحنا ناب ملء هاجر كابت حمام نسأنا يمكبر مدب تتحيزو كسب كتشحن سلاسان زوج مرحبا لنا تقبر لنا مالتي أب كل تشحن 10 تشعتن بمسرس تقبر مصنعتي أب تعساو كوابيتات بستخايدن أمسيانا يمعدل نطفتات بفلاي أب زواجاش باركاه تمتقانه بقمقام حنت نامسيا نحدثب كم زخانه بمحبار كاب زحالف ورحا حمل جميرو أب زواجاش باركاه أب 14 الزباتات أب زوادو دما أب 4 الزباتات بتقلالا أب أستات كل 230 عدتات تقرت أنتو مدهانيت ينتقم زل قليصهم أبتشنا 10 عدلنا نهزبي نامسيا كلهم بجزيو نفس الراس وزدهم السبوت اللو كلن سدرابيتات أبتعساوت وتهات وكل لامسيا كم جلهم
كنتشين على السرعة ورح عسرت زجور مصنعتي يملكت التسعة ميتاويت كاب تنسدرابيتات بوحدو حدا ناموسيا اللون مالت بوحدو لا حدا ناموسيا اللون أخذ على في الله يبقى شوار كمو حدا سبعينات سلازلو إذا خدكم الترى اللون مالته منستر تعنا حلافي هاجراو مدب مقود صار عصوا السلام محرت أب موداتا أو كل تشحن عسران حدن كساب كل تشحن عسران شدشتن زقت صل حدش وط أنت داليو عصون متفا بخبابيون ببقطعاتون زتكبر مدبات تسائلو كم زلو بمبراه حزبي صريت جزءون كبابيون بمحلاوت أنتو زباريالو بوتاتات كوجد نستوهبون أمسياتات دما بجبو كتقامل لتلابيوم كساب كل تشحن عسران شدشتن كبابي أسرت حمشة زخنا نوسان زباتات تي ملكفتنا بزيرو خمس ورد كنقبر مدام حزاننا ورادي حدا شو عطى زخنا بزي سمران كبابيان دوا غير بحري محلافنا عسو زين لنا ما زين لك كراجس خلالو بتي الجواب صوت أي بحق سلست عامس ملو ساسن شد شنوارح بسرعة بزي مالسي كي قارزكا 0 ملكتي كتريخ كدان لك أبي زوجة شباركة برشة أقرب نمكتاز أكيد زتوسدو سقومتات نتتريو كرموس لزيكالو نقحات حبرة السب مبرراخن استغل سمتكان كابتوم بوهدت كسر حلم زقبا ميلاتات مخانوم جنفر بعد سلطان أقربين سازقرا من تصويعهم وكيل رينا كالمبراتو بملك زينا وتصبصام زدالو تحستو فورتون عنهم ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዞባ ጋሽባርካ ዝረአ ዘሎ ብርሰት ኣግራብ ንምግታእ ኩለን ኣካላት መንግስቲ ኣብ ምብራኽ ንቕሓት ዘተኮረ ዝተዋሃደ ስራሓት ከካይዳ ጨንፈር በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ፀዊዑ ሓላፍቲ ጨንፈር ኣቶ ተኸስተ ክፍለ ማርያም ነሪና ኣብ ዝሃቡ ሓበሬታ ርሑስ ይኹን ንቑፅ ገረብ ብዘይ ፍቓድ ዝምልከቶ ኣካል መቑራፅ ከም ዘይፍቀድ ንጹር እኳ እንተኾነ ብምኽንያት ሕርሻ መጓሰ ንግዲ ምስፋሕ ደንበታትን ካልእን ማዕለያ ዘይብሉ ኣግራብ ይበርስ ከም ዘሎም ንምግትኡ ዝተወስዱ ስጉምትታት ድማ ዛጊት ነቲ ተርእዮ ክእርምዎ ከም ዘይከኣሉ ኣብሪሆም ዝተፈላለዩ ምኽንያታት ዝበርስ ዘሎ እዚ ኸንታይ ሓደ ብፍላይ ኣብዚ ደንበታት ብኩሉ ብገረብ መብራስ ይኹን ولا بتمنا إنسان هذا قدام مدفع هذا عبس عبين كوين زلائب مسؤول كله نتريد تباهيلو زقرت عمت نحصر تباهيلو زقرت كا الله كله في حاله لمي حصر بجمال بوعر بأدب كبره متى قاسي سم بحصر له إذا عم برست الله كله بزاف جواب ذكر محرسي زخان تايب قول قريف كاب أبقوتات زحرس زلام بفلا هجي قوبتات تروحوا يترفعلو حرسوت تزنبرم مريت أبقول قريفهم نبقوا يديبوس لزلو تقرأوا بزل هاي برس لزلو تمريت كغلط نهوني خير الله إذا خانا عابي برست يسأبالو ماتي بزي كازي زنغات أقرب نزبيتها وحال كتساعد كشوتو استفقد لهم سبات كي ترفوا تقولوا الجرب قريتهم مس نغات كشوتو خمس الرأي إذا حبراتو تخسته إذا غندت أنك برست ما بقى لوين أقرب كوينو بمهلاو بوهدت كتا خمس جبا جنزيبهم برسات أقرب بزيكات عم سفحفح مدربة دانتن فكرة مريتن زلوا على تاوترا معقوب إنساتات زجدان بمبرس قداي متفقن مصنعتن سلاز قبرم حبرات السمن قحاتو أبريخو أقرب نزبرسو زي حلف النتوين والكسبات أموك تتصار كنت تفتح محتينهم قالوا بايت الطعام ترى حزيكونس كنت كم كله تكل كم زلوا كمان كفلت الله مالتي حجي كم زخون نهرو هاي نخاني تي محاور نايتي تكال زلوا كسب تحت بزيحو أبتحت خوينون نتي حرستاي نام هاره نبتي زدل بايتان مبصح سعرتات كجبر الله مالتي نعملت أمن الزوان تلناس أمن الزوان زلوا كاب محداري جمير كحساب من محدار كباب زلوا كسب شماغلني عد زلوا زيهم انت لا بتخكل تي قلبه غيرملو كاوز حلف هيكون انت كساي كلها هنا تحوابيرنا انت لا نتي اقرابن سازغدا من نبلو زلنا بعنا انت تخاسلنا قال سب كاب قال مسيخ كاتلنا زخل يلن نفس كف عد انت هنا ابتا عدي زلتا ناي كبابي ان حير تحلو هنا تحانت ان كومو ان حير تحلو هنا تي كله كمص خليل أمود أتعطو تخسته قون أم مكتاب برسات أقرب زكاين فتات أم قرب زلو سرحاتون كم عبل كم زقبا أسمير اللوم
ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ዝናብ ኣብ ህንፃታት ንብረትን ጥሪትን ጉዳት ከም ዘውረደ ወኪል ሪና ሓቢሩ ብመሰረቱ ሓበሬታ ዞባ ኣራዕታ ናብ 4 ናሓስ ዘወግሐ ለይቲ ክወቅዕ ብዝሓደረ ንፋስን በርክን ዝተሓወሶ ዝናብ ገለ ክፋል ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ ዓዳይሎን መንበሪ ኣባይቲ ክፈርስ እንከሎ ኣብ ራሞዳ ድማ 8 ጠለበጊዕ ብበርኪ ሜተን ኣብ ከባቢ ዓሰብ ኣብ ዝርከብ ሩባ ጊብዶ ድማ ሓንቲ መኪና ብውሕጅ ክትውሰድ እንከላ ኣብ ሓውሲ ከተማ ዕዲ ህንፃታት ኮርፖሬሽን ዓሳ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን መንበሪ ኣባይትን ኣብ ቤሉል ድማ ብርክት ዝበለ ኣባይቲ ከም ዘዕለቕለቐ ከፊላዊ ጉድኣት ከም ዝወረዶን እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣፍሊጡ ኣብ ሰፍሒ ክፋል ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ካብ 20 ሓምለ ጀሚሩ ብርቱዕ ዝናብን ደበና ዝዓብለሎ ኩነታት ኣየርን ከም ዘሎ ወኪል ሪና ብተወሳኺ ሓቢሩ ኣብ ዞባ ሰንዓፈ ፅሬት ከባቢ ብምውሓዝ ተመሓላለፍቲ ሕማማት ንምግታብ ብደረጃ ኮምን ዓድን ብዝሰላሰ ዘሎ ተባባዒ ስራሕ 7 ዓድታት ከም ዝመርሖ መረባት ፅሬት ሙሉእ ብሙሉእ ኣተግቢረን በቲ ኣጋጣሚ ሓላፊ ህዝባዊ ጥዕና ኣብቲ ዞባ ኣቶ ሙሉእ ብርሃን ኪዳነ ኣብ ዝሃቦ ሓበሬታ ተመዝጊቡ ዘሎ ዓወት ውፅኢት ሰሪፁ ዘሎ ንቕሓት ከም ዝኾነ ብምሕባር ቀጻልነቱ ንምውሓስ ብደረጃ ዞባ ብዕቱብ ይስራሕ ከም ዘሎ ገሊጹ ኣብ 2009 ክተኣታቶ ዝጀመረ ከም ዝመርሖ መረባት ፅሬት ዛጊድ ኣብ 81 ዓድታት ዞባ ከም ተተግበረ ብምሕባር ድማ ተሪፈን ኣብ ዘለዋ 37 ዓድታት ንምትትታው ኮሚቴታት ቆይመን ምህላውን ክፍለጥ ተኻይሉሎም ሓላፊ ኣገልግሎት ጥዕና ዞባ ሰንዓፈ ኣቶ ተኪየ ካሕሳይ በጎኑ ነድማዕነት ዝካየድ ጎስጓሳት ኣብ መሓደርቲ ከባብን ዝምልከቶም ኣካላትን ኣበርክቶም ክዕዝዙ ተላቢኡ ፅሬት መግለፂ ስልጣነ ምዃኑ ዝሓብር ኣመሓዳሪ ዞባ ሰንዓፈ ኣቶ እድሪስ ዓሊ ሽከር ኣብ ኩለን ዓድታት ብምሉእነት ክትግበር ዝተጀመረ ፃዕሪ ቀጻሊ ምዃኑ ብሪሁ ኣብ ዞባ ሰንዓፈ ካብ ዘለዋ 118 ዓድታት እተን 69 ሚእታዊት ከም ዝመርሖ መረባት ፅሬት ሙሉእ ብሙሉእ ከተግብራ እንከለዋ 3 ሚእታዊት ኣብ መስርሕ ከም ዝርከባ 28 ሚእታዊት ድማ ነቲ ስራሕ ንምጅማር ኣብ ምብግጋስ ከም ዝርከባ ካብ ቤት ፅሕፈት ህዝባዊ ጥዕና ዞባ ዝተረኸበ ሓበሬታ የነፅር ኣብ ከተማ ፍዓበት ንጾሮና ንግድያት ኣእምራውን ኣካላውን ስንክልና ከምውን ንጽጉማት ስድራ ቤታት ሓገዝ ተዋሂቡ በዚ መሰረት ሃገራዊ ማሕበር ኣእምራውን ኣካላውን ስንክልና ኣብ ከተማ ፍዓበት 23 ግድያት 12 ኩንታል እኽሊ 3 ኩንታል ሽኮርን ናይ ፅሬት ናውትን ዘጠቓለለ ሓገዝ ኣበርኪቱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ህዝቢ ጾሮና 35 ኩንታል እኽሊ ብምውፃእ ንጽጉማት ወገናት ከከፋፍል እንከሎ ተቐማጦ ምምሕዳር ከባቢ ደቅሌፋይ ድማ 8 ኩንታል እኽሊ ኣዋፂኦም ዓዲሎም ምስ ዜናው መሰናዶ ኤርቲቪ ከም ዘለኹም ክቡራት ተኸታተልቲ ድሕሪ ዝሓፃር መሰጋገሪ ናግራዊ ዜናታት ሒዘ ክምለሰኩም እየ ንምክትታልኩም ክትቅፅሉ ደጊመ ብኽብሪ ዕድም ከመይ ፀኒሕኩም ዜና ወፃኢ ኣብ ቀዳሞት 6 ኣዋርሕ ናይ 2020 ጥራይ ኣብ ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎ ዝንቀሳቐሱ ዕጡቓት ብዘካየድዎ መጥቃዕታት ልዕሊ 1300 ሰላማውያን ሰባት ከም ተቐትሉ ውድብ ሕቡራት ሃገራት ገሊጹ እዚ ኣሃዚ ምስቲ ኣብ ተመሳሳሊ ኣዋርሕ ናይ 2019 ዝተመዝገበ ቅትለት 416 ሰባት ክነጻጸር እንከሎ ብ3 ዕፅፊ ከም ዝዛይር ተሓቢሩ ብመሰረት ፀብጻብ ካብቶም ዝተቐትሉ 1315 ሰላማውያን ሰባት ልዕሊ 165 ህፃናትን ቆልዑን እዮም እቲ መጥቃዕታት ብቐንዱ ኣብቲ ብዕቑር ፀጋታት ሃብታም ምዃኑ ዝግለጽ መብረቓዊ ሸነኽቲ ሃገር ዛይዱ ከም ዘሎ ዝሕብሩ ተንተንቲ ብሰንኩ ማሕበር ቁጠባዊ ኩነታት ዜጋታት ብኸቢድ ባሉታት ተጸሊዩ ከም ዘሎን ኣማይታ ሸሓት ካብ ቤት ንብረቶም ከም ተመዛበሉን የነጽሩ ውድብ ሕቡራት ሃገራት ዝሓለፈ ሰሙን ኣብ ዘውፅኦ መግለጺ ገለ ካብቲ ኣብ ምብራቓዊ ሸነኽ ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎ ዝካየድ ዘሎ መጥቃዕታት ካብ ግሰት መሰላ ደቂ ሰብ ፈሊኻ ዝርአ ከም ዘይኮነ ብምጥቃስ ኣብቲ ዞባ ዝንቀሳቐሱ ዕጡቓት ብምልኦም ተሓተቲ ምዃኖም ኣነፂሩ ሰራዊት መንግስቲ ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎ ምስቲ ኣብታ ሃገር ዓስኪሩ ዝርከብ ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ብምልፋን ብቐንዱ ኣብ ልዕሊቶም ሓያሎ መጥቃዕታት ክፍጽም ዝጸንሐ ብኤዲኤፍ ዝጽዋዕ ዕጡቕ ሓይሊ ሰፊሕ ወታደራዊ ወፍሪ የካይድ ከም ዘሎ ይፍለጥ ዕጡቕ ተቃዋሚ ሓይሊ ኤዲኤፍ ከም መልሰ ግብሪ ናይቲ ብሰራዊት መንግስቲ ዝፍጸመሉ ዘሎ መጥቃዕታት ኣብ ልዕሊ በርኪ ዜጋታት ዘካይዶ መጥቃዕታትን ግፍዕታትን ከም ዝሐየሎ ይሕብር
بتي بربعتن حساب ودوايت كتما بيروت زقاتم حرقاتات نوتق تحتتي زغنو سلطانن كالوت أكالاتن بحق كحطوتون زقبا مغصعتي كبيان لهم وقانون بريزيدنت ليبانوس ميشيل عون قليجهم እቲ ጉዳይ ጻረ ከም ዘሎ ዝሓበረ ፕሬዝዳንት ዖን ኣብ ምዕቃብ ናይቲ ጠንቂ ክኸውን ከም ዝኽእል ዝግለጽ ዘሎ ኣሞኒየም ናይትሬት ዝተባሃለ ባእታ ኢድ ከም ዝነበሮም ዝተጠርጠሩ ሰመዚ ክሳብ ፍርዳዊ መስርሕ ዝውዳእ ኣብ ትሕቲ ናይ ቤት መሓዩር ክጸንሑ ምዃኑ እውን ኣረዲዩ ካቢነ ሊባኖስ ትማል 5 ሓሳብ ዘካየዶ ህጹጽ ኣኼባ እቲ ብፕሬዝዳንት ዖን ዝተዋህበ መምርሒ ክትግበር ወሲኑ ኣሎ ቀንዲ ጠንቂ ናይቲ ህይወት 137 ሰባት ዝቐዘፈ ነጥጊ ተኸዚኑ ዝጸንሐ ናይ ምብራዕ ባህሪ ዘለዎ ኣሞኒየም ናይትሬት ክኸውን ከም ዝኽእል ዝቃላሕ ዘሎ ብሰንኪ ሓደጋ ልዕሊ 5000 ሰባት ከም ዝቆሰሉ ናስታት 300,000 ብዘይ መጽለሊ ከም ዝተረፉን ይግለጽ በቲ ነጥጊ ኣብ ትሕተ ቅርጺ ዝወረደ ዕንወት ካብ 3 ክሳብ 5 ቢልዮን ዶላር ከም ዝግመት ኣፈናዊ መጽናዕቲ የነጽር ካብ ሊባኖስ ከወጻና ፕሬዝዳንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን በቲ ኣብ ከተማ በይሩት ዘጋጠመ ሓደጋታት ኖትግን ንሱ ዘስዓቦ ሰብኣውን ዋታውን ዕንወት ንህዝብን መንግስትን ሊባኖስ በኣካል ንምጽናዕ እንደገፉን ምግላጽን ሎሚ 6 ነሓሰ ኣብታ ሃገራት እዩ ድሕርቲ ህይወት 137 ሰባት ዘቐሰፈ ኖትጊ ናብ ሊባኖስ ዝበጽሕ ዘሎ ናይ ፈለማ መራሒ ዝኾነ ፕሬዝዳንት ማክሮን ኣብ ማዕርፎ ነፈርቲ በይሩት ፕሬዝዳንት ሊባኖስ ሚሸል ዖን ከም እተቐበሎ ተቓሊሑ በቲ ሓደጋ ኖትጊ ንዝወረደ ዕንወት ድማ ተዘዋዊሩ ተዓዚቡ ፕሬዝዳንት ማክሮን ኣብ ዕረቱ ንሊባኖስ ካብቲ ገጢማ ዘሎ ቁጠባውን ጸጥታውን ውድቀት ንምሕዋይ ኣብ ዝኽእል ዛዕባ ዘተኮረ ዝርርብ ምስ ፕሬዝዳንት ሚሸል ዖንን ካልኦት ሰበ ስልጣን መዝታ ሃገርን ከም ዘካይድ ተሓቢሩሎም እንተኾነ ግን ተጻረርቲ ወገናት መንግስቲ ሊባኖስ ምብጻሕ ፕሬዝዳንት ማክሮን ኣብዚ ፈታን እዋን ረብሓታት ፈረንሳ ንምውሓስን ንምስፋሕን ዝዓለመ ምዃኖም ዝወቕሱ ዘለዉ እቲ ዘጋጠመ ሓደጋ ኖትጊ ኣብ ሊባኖስ ንዘሎ ፍልሊ ብምዕራግ ነታ ሃገር ናብ ሕንፍሽፍሽ ከምርሓ ከም ዘስግእ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ኣብ ሃገሮም ዘለዎ ልዑል መጠን ብልሽውና ከብቅዕ ቁጠባን ምምሕያሽ ግብራዊ ስጉምቲ ክውሰድ ከምኡውን ፖለቲካውያን ሰበ ስልጣን ክእለይ ዝጽውዕ ሰላማዊ ሰልፍታት ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ከተማ በይሩትን ካልኦት ዓበይቲ ከተማታት ሊባኖስን ከም ተኻይደ ብሰንኩ ድማ ፖለቲካዊ ኣቃውማት ሃገር ኣብ ሓደጋ ወዲቑ ምጽንሑ ይሕበር ኣሜሪካ ብልዕሊ ኢራን ጸኒዑ ዘሎ ናይ ኣጽዋሪ ገዳን ዘይተወሰነ እዋን ክናዋሕ ትሰርሕ ከም ዘላ ሓቢራ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ማይክ ፖምፔዮ ሃገሩ እቲ እገዳ ክናዋሕ ዘኽእል ተወሳኺ ጻውዒት ዝመጽእ ሰሙና ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ከተቕርብ ምዃና ኣፍሊጡሎ ኣሜሪካ ቀዲማ ዘቕረበቶ ተመሳሳሊ ጻውዒት ካብ ቻይናን ሩስያን ተቃውሞ ከም ዝገጠሞ ጸብጻባት ይሕብሩ ብመሰረቲ ኣብ 2015 ኣብ መንጎ ኢራንን 6 ሓያላት ሃገራት ዓለምና ዝተበጽሐ ስምምዕ ኣብ ልዕሊ ኢራን ጸኒዑ ዘሎ ናይ ኣጽዋሪ ገዳ ዝመጽእ ወርሒ ጥቅምቲ ከብቅዕ ይኹን እምበር ኣብ መፋረቕ 2018 ካብቲ ስምምዕ ዝሰሓበት ኣሜሪካ ነቲ መደብ ብትሪ ከም እትቃወመያ ክትገልጽ ጸኒሓ ኣሜሪካ ካብቲ ስምምዕ ድሕሪ ምስሓባ ኣብ ልዕሊ ኢራን ተደጋጋሚ ገዳታት ከም ዘጽድቐት ከም ሳዕቤኑኻ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝጸንሐ ምትፍናን መሊሱ ከም ዝኸረረ ጸብጻባት ይጠቕሱ ኣሜሪካ ጥራይ ዘይኮነት ኣብቲ ስምምዕ ዝኸተማ ሃገራት ኤውሮጳ እውን ንምውሓሱ ብዕቱብ ይሰርሓ ከም ዘለዋ ኢራን ትወቅስ ዘላ ኣውስትራልያ መጥቃዕቲ ሳይበር ንምግታዕ ልዕሊ 1 ቢልዮን ዶላር ከም ትስልዕ ቀዳማይ ሚኒስተር ስኮት ሞሪሶን ብርባዕተን ሓሳብ ዝሃቦ መግለጺ ሓቢሩ ዝዓበየ ክፋልቲ ባጀት ኣብ ምምዕባል መርበባት ሓበሬታን ክኢላዊ ዓቕሚ ሰብን ከም ዝውዕል ቀዳማይ ሚኒስተር ማሪሰን ኣፍሊጡ መንግስቲ ኣውስትራልያ ነዚ መደብ ዘውፅኦ ዘሎ ኣብ ልዕሊ ትካላቱን ናይ ፖለቲካ መሓውራቱን ተደጋጋሚ መጥቃዕታት ሳይበር ክካየድ ከም ዝጸንሐ ብምጥቃስ እዩ ሚኒስትሪ ምክልኻል ኣውስትራልያ ሃገሩ መጥቃዕቲ ሳይበር ንምክልኻል ናይ ቢልዮናት ዶላር ባጀት ክስልዕ ምዃና ኣብ ዝሓለፈ ቀረባ ዋርሕ ምግላጹ ይዝከር መጥቃዕቲ ሳይበር ሓደ ካብ ዝዓበየ ጸጥታዊ ስጋት ዓለምና ኮይኑ ከም ዘሎ ክኢላታት ይገልጹ ኩለን ቴክኖሎጂካዊ ብቕዓት ዘለወን ሃገራት ንዝተፈላለዩ ረብሓታት ከም ዝጥቀማሉ يحبر كبرات عزبتي نسعى استدالو زينا ومسنادو ابزي فتصم سلام كتالكم ازي زمسكن عالمنا كمي وعلا مس كورونا زيدسس تحسو دما صعيب زغربي مسارحتي زغنو غازيطኛታት አዲብ አብዱን ሙሴ ቦግረጽን ተዳለማለው ደጊመ سلام كتالكم ازي مسكن
سلام.